بلغ ما انزل اليك وان لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس والله لا يهدي القوم الكافرين. جتھے بھی مخاطب فرمایا ہے الکعبات کے نال مخاطب فرمایا ہے ذاتی نام لے کے مخاطب نہیں فرمایا. اے میرے پیغمبر دے اسم دے کمالات نے میرے پیغمبر دا بابرکت نام ہے کہ میرے پیغمبر نو یا محمد کہہ کے رب نے مخاطب نہیں فرمایا. تے جدو نام لیا نا عظمت والا پھر یا جو ہے اس نو علیحدہ کر دیتا تے فرمایا محمد رسول اللہ. یہ تو نہیں آخیا یا محمد رسول اللہ ہے کہ جتے یا دا لفظ آیا نال محمد دا لفظ نہیں آیا. جتے محمد مصطفیٰ دا پیارا نام آیا اتے یا نال نہیں آیا. محمد الرسول اللہ والذین معه اشداؤ علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماهم فی وجوههم من اثر السجود ذلک مثلهم فی التوراۃ ومثلهم في الانجيل. يا محمد کہہ کے اللہ نے مخاطب نہیں فرمایا. محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اور دنیا دے لوگو میرے سنی غیور مسلمان بھائیو اے اتنی عظمت والا نام ہے میرے پیارے پیغمبر دا. اللہ فرما دے میں اس نام نو اتنا بلند کر دیتا ہے اتنا بلند کر دیتا ہے کہ ورفعنا لک ذکرک اس نام نو میں اتنا بلند کر دیتا ہے. فرمایا خشکی ہووے تری ہووے پہاڑ ہووے سمندر ہووے فضا ہووے ہوا ہووے فرش ہووے عرش ہووے جتھے میرے خدا دے نام دے ڈنکے بجن گے اتھے مصطفیٰ دے نام دے ڈنکے بھی بجن گے. جتوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ یہ جتوں تک رب العالمین دا تذکرہ ہے اتوں تک رحمت للعالمین دا تذکرہ ہے. جتے خدا دا ذکر ہے اتھے مصطفیٰ دا ذکر ہے. اس واسطے خدا نے اپنے نام دے نال اپنے مصطفیٰ دا نام ملا لیا. اتنی عظمت والا نام میں کیوں نہ آکھا کہ حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ محمد الرسول اللہ دا صحابی یہ آندے نے وشکال من اسمه لیجلہ. ذرا توجہ کرنا ابوالکلام آزاد نو پڑھنے والو علامہ اقبال نو پڑھنے والو مولانا الطاف حسین حالی نو پڑھنے والو یا حضرت بوہانی نو پڑھنے والو ذرا محمد الرسول اللہ دے صحابی دے الفاظ سے بھی غور کرنا. آندے نے وشکال من اسمه لیجلہ فضل عرش محمود وہذا محمد. آندے نے خدا نے میرے مصطفیٰ دا نام اپنے نام دے نال ملا لیا ہے. جتھے خدا دا نام ہے اتھے محمد مصطفیٰ دا نام ہے. آندے نے زمل الہ اسم نبی مع اسمہ اذا قال فی الخمس الموزن اشہد. حسان بن ثابت آندے نے جدو مؤذن پنج وقت اذان آندا نا تے آندا اشہد اللہ الہ الا اللہ نال مؤذن نو کہنا پیندا اشہد ان محمد رسول اللہ. فرمایا جتھے خدا دا نام ہے اوتھے محمد مصطفیٰ دا نام. ایک کون نبی ہے آندا جن کا ذکر ہوتا ہے زمینوں آسمانوں میں جن کا ذکر ہوتا ہے وہ زمینوں آسمانوں میں نمازی کی دعاؤں میں مؤذن کی اذانوں میں
پیغمبر ہے جس کا پیارا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. جدو مؤذن اذان آکھے گا, جدو آکھے گا اشہد اللہ الہ الا اللہ, نال کہنا پے گا اشہد ان محمد الرسول اللہ. جدو تکبیر کہنے والا تکبیر آکھے گا اشہد اللہ الہ الا اللہ, نال کہنا پے گا اشہد ان محمد الرسول اللہ. نماز پڑھنے والا نماز پڑھے گا, التحیات پڑھے گا, آکھے گا اشہد اللہ الہ الا اللہ, نال کہنا پیندا با اشہد ان محمد عبدہ و رسولہ. اس واسطے اذان وچ میرے نبی دا نام, تکبیر وچ میرے نبی دا نام, نماز وچ میرے نبی دا نام, کلمے وچ میرے نبی دا نام. او جب تک انسان زندہ ہے خدا دا نام جپدا ہے, مصطفیٰ دا نام بھی جپدا ہے. جدو آدمی فوت ہو جائے گا ادو بھی خدا دا نام تے بعد وچ مصطفیٰ دا نام. جنازہ پڑھدے ہو نا, جنازے وچ سب تو پہلے کیدا نام لیندے ہو؟ اللہ دا, تے بعد وچ محمد مصطفیٰ دا. اللہم صلی علی محمد وعلا. بندہ فوت ہو گیا, جنازہ پڑھیا, پہلے خدا دا نام بعد وچ مصطفیٰ دا نام. بندے نو پھر اٹھایا, او دی چار پائے اٹھا کے دوست لے جا رہے نے, اونوں لحد وچ اتاریا, قبر وچ رکھ دیتا, تے سب تو پہلے اللہ دا نام لے آئے, تے بعد وچ محمد الرسول اللہ دا نام لے آئے. او مسلمان, اس میت نو قبر وچ اتارن والیا, تو اس طرح قبر وچ میت نو اتارنا جیوے میرے نبی نے تینوں تعلیم دیتی ہے. حضور فرماتے ہیں جدو میت نو قبر وچ تو رکھے تے سب تو پہلے پڑھے بسم اللہ وعلا ملت رسول اللہ. پہلے اللہ دا نام, تے بعد وچ مصطفیٰ دا نام, پھر قبر نو بند کر دیتا. فرمایا جدو دفنا کے واپس ہون لگے, ہن آ گئے اللہ دے فرشتے دوست دے پاس. وہ آن کے سوال کردے نے من رب کا, پہلا سوال کیے من رب کا من نبیوں کا, پہلے رب دا نام تے بعد وچ محمد مصطفیٰ دا نام. اینا نام جس نام دیاں بڑیاں عظمتاں نے. اور ذرا اس بات تے غور کرنا, مولانا سمسام اللہ دی قبر منور فرما دے وے, انہاں پنجابی وچ مصطفیٰ دی مدح دے گیت گائے, حضور دی نعت گائی. آندے ویکھو میرے نبی دا شان اتنی عظمت والا ہے, اللہ نے اپنے نام دے نال میرے مصطفیٰ دا نام ملانے. قرآن کیا دا برفانا لاکا ذکر اچھ, اس نام نو اسی بڑا بلند کیتا ہے. آندھنے چار چفیرے پہیاں, ہائے بابا سمسام اللہ دی قبر نو منور فرما دے. آندھنے چار چفیرے پہیاں, اوئے سونے دیاں تمانی, چار چفیرے پہیاں, اوئے سونے دیاں تمانی, خلک مٹھا سو شہد کر دیتا او تمانی, جی اللہ لے آوے موقع اوئے قدم جا چمانی, ہو جائے سمسام یوتے اوئے فضل غفار دا, نام محمد والا اوئے کال جے ٹھار دا, نام محمد والا. اندنے افضل تے بہتر جیڑا اوئے سارے خدائی تھی. کی کہندا ہے ایویں نہ لوگ کہہ دین بڑے پائے جنہ شان جان دینے. بابا سمسام آندنے افضل تے بہتر جیڑا اوئے سارے خدائی تھی, تھم ہنانا رننا اوئے جس دے جدائی تھی, کافرن مومن کیتا اوئے دل دے صفائی تھی, اس میں گرامی جس دا اوئے ورد سنسار دا, نام محمد والا اوئے کال جے ٹھار دا, نام محمد والا. اگے آندنے اوئے اندر برفانا پایا, برفانا
لاکا ذکر کاندڑے اندر برفا نہ پایا اوئے وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے اے نبیاں تو بکھرا شان اوئے پایا سلطان نے گھر گھر پہنچے آوے کھو اوئے نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم آدھے اتنی عظمت والا نام ہے کہ جیڑا نبی پاک دا ایک مرتبہ نام سن کے درود و سلام پڑھ دے وے 40 گنا خدا معاف کردا 40 نیکیاں ادا کردا اے میرے نبی دے اسم دے کمالات اسمی کمالات اے او نام ہے میں اے بات آکھی جتھے اللہ دا نام اوتھے مصطفیٰ دا نام آکھو گے یہ دی دلیل پیش نہیں کیتی دلائل میں پیش کر چکا ہے اگر آنکھوں سے قرآن دی صراحت نال بھی پیش کر دیا فرمایا مَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ ہے نال کے نہیں رسول مَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن یُطِعِ الرَّسُولَ جتھے اللہ دا نام ہے اوتھے محمد مصطفیٰ دا تذکرہ بھی موجود ہے پھر اندازہ کرو ذرا اس طرح کہ میرے نبی دا نام اتنی عظمت والا ہے کہ پہلیاں کتاباں وچ بھی میرے نبی دا نام موجود ہے ایک تو قرآن والا ہے تے قرآن تو پہلیاں کتاباں تورات انجیل زبور اور صحف انبیاء تمام پہلیاں کتاباں دی اندر میرے نبی دا نام تے میرے نبی دا تذکرہ موجود ہے آکھو گے دلیل کی میں عیسائیاں تے یہودیاں نو چیلنج دے نال اے بات آکھاں یہودوں نے سارا آؤ میدان وچ اگر تہاڈیاں کتاباں چ آمنا دے لال دا تذکرہ نہ دکھاواں کہنا سید دا بیٹا ہی نہیں قرآن دکھاواں الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل لو قرآن سن لو الذین یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل فرمایا قرآن تو پہلے جڑیاں کتاباں اتری سن حضرت موسیٰ علیہ السلام تے تورات حضرت عیسیٰ علیہ السلام تے انجیل داؤد علیہ السلام تے زبور اور دیگر انبیاء تے جڑے صحیفے اترے نے انہاں صحیفے تے پہلیاں کتاباں وچ وی میرے نبی دا نام تے تذکرہ لکھیا ہویا ہے مکتوب عندہم فی التورات والانجیل انہاں کتاباں وچ وی محمد مصطفیٰ دے نام دے تذکرے موجود نے ایسی قرآن حدیث پیش کرا حافظ ابن کثیر رحمت اللہ علیہ اللہ اس بزرگ دی قبر منور فرمائے انہاں دی سیرت دی کتاب ایک معنات کتاب البدایہ والنہایہ اس دی اندر لکھتے نے حدیث لے آئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ راوی نے فرماتے نے ایک یہودی دا بیٹا محمد الرسول اللہ دا خادم سی حضور دی خدمت کردا سی یہودی دا بیٹا وہ بیمار ہو گیا قریب المرگ ہو گیا میرے پیغمبر نو اطلاع ملی کہ تہاڈا غلام تہاڈا نوکر تے خادم تے یہودی دا پتر بیمار ہو گیا ہے میرے پیغمبر دی رحمت ویکھ لو میرے پیغمبر دا اخلاق ویکھ لو او مسلمان اج تیرے دل وچ حسد آ گیا ہے کینا آ گیا ہے بغض آ گیا ہے تو مسلمان نو برداشت نہیں کر سکدا اودیاں اے عادتاں تے بیمار پرسیاں نہیں او کردا اودے جنازے نال شرکت نہیں او کردا مٹھی زبان نہیں ہو بولدا نہ کو پیسہ لگدا ہے تے نہ کو پائی لگدی ہے ہر چیز تے خرچ ہوندا نا اگر تو صدقہ نہیں دے سکدا اگر تو خیرات نہیں دے سکدا لیکن مسلمان پائی دے نال میٹھا تا بول سکنا اے دے تے کوئی پائی خرچ نہیں ہوندی اے دے تے کوئی پائی خرچ میرا پیغمبر آمینہ دلال یہودی لڑکا مصطفیٰ دا خادم نوکر بیمار ہو گیا حضور بیمار پرسی واسطے چلے گئے حضور گئے صحابہ دے نال بیمار پرسی کرن واسطے عیادت کرن واسطے جدو پہنچے اللہ دے نبی تے اس دے سرانے اس دا باپ بیٹھا تورات پڑھ رہے سی
ਜਿਹੜਾ ਲੜਕਾ ਬਿਮਾਰ ਸੀ ਨਾ ਉਹਦਾ ਪਾਉਂ ਬੈਠਾ ਉਹਦੇ ਸਰਾਣੇ ਕੀ ਕਰਦਾ ਸੀ? ਤੁਰਾਤ ਪੜ ਰਿਹਾ ਸੀ। ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਵੇਖਿਆ ਉਹਦੇ ਸਰਾਣੇ ਬੈਠਾ ਉਹਦਾ ਬਾਪ ਤੁਰਾਤ ਦੀ ਤਲਾਵਤ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਉਸ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕਰਕੇ ਆਖਿਆ, ਯਾ ਯਹੂਦੀਓ, ਇਹ ਯਹੂਦੀ ਇਸ ਲੜਕੇ ਦੇ ਬਾਪ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕਰਕੇ ਪੁੱਛਣਾ ਹੈ ਕਿ ਹਾਲ ਤਾ ਜੇਦੋ ਨਾ ਪੇ ਤੌਰਾਤੇ ਨਾ ਤੇ ਵਾ ਮਖਰਾਜੀ, ਤੂੰ ਇਸ ਤੁਰਾਤ ਵਿੱਚ ਨਹੀਂ ਪੜਿਆ, ਮੇਰੇ ਬਾਰੇ ਦੀ ਅੰਦਰ ਮੇਰੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਤੇ ਮੇਰੀਆਂ ਨਾ ਤੇ ਮੇਰੇ ਤਜ਼ਕਰੇ ਤੂੰ ਨਹੀਂ ਪੜੇ, ਹਲ ਤਾ ਜੇ ਦੋ ਨਾ ਫਿਰ ਤੌਰਾਤ ਨਾ ਤੇ ਮਖਰਾਜੀ, ਮੇਰੀ ਸ਼ਾਨ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਤੇ ਮੇਰੀ ਹਿਜਰਤ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਤੂੰ ਇਸ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਨਹੀਂ ਪੜਿਆ। ਉਹ ਤੂੰ ਤੁਰਾਤ ਦੀ ਤਲਾਵਤ ਕਰ ਰਿਹਾ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਤਜ਼ਕਰਾ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਹੋਈ ਜਾਂ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਹਿਜਰਤ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਉਹ ਯਹੂਦੇ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਅੱਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੋ ਤੁਰਾਇਤ ਪੜੀ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਨਾ ਤੇਰੀ ਹਿਜਰਤ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਨਾ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਹੈ, ਤੁਰਾਇਤ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੇ ਪੁੱਤਰ ਜਿਹੜਾ ਬਿਮਾਰ ਹੈ ਯਹੂਦੇ ਦਾ, ਉਹਨੇ ਇੱਕ ਨਜ਼ਰ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਤਰਫੇ ਵੇਖਿਆ, ਇੱਕ ਨਜ਼ਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਦੀ ਤਰਫੇ ਵੇਖਿਆ, ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਸੂ ਜਾਰੀ ਨੇ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਬਲ ਵੱਲਾ ਇੰਨਾ ਨਜਦੂ ਫਿ ਤੌਰਾਤ ਨਾ ਤਕਾ ਵਾ ਮਖਰਜਗਾ। ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ, ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ, ਮੇਰੇ ਬਾਪ ਨੇ ਗਲਤ ਬਿਆਨੀ ਕੀਤੀ ਹੈ, ਇੰਨਾ ਨਾ ਜੇ ਦੋ ਫਿਰ ਤੌਰਾਤ ਨਾ ਤਕਾ ਵਾ ਮਖਰਜਾ ਕਾ, ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹਦੇ ਕਬਜ਼ੇ ਵਿੱਚ ਮੇਰੀ ਜਾਨ ਹੈ, ਜਿਹੜੀ ਤੁਰਾਤ ਮੇਰੇ ਬਾਪ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਪਕੜੀ ਹੋਈ ਹੈ, ਇਸੇ ਤੁਰਾਤ ਵਿੱਚ ਮੈਂ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਵੀ ਪੜ੍ਹੀ ਹੈ ਤੇ ਤੇਰੀ ਹਿਜਰਤ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਵੀ ਪੜਿਆ ਹੈ। ਤੇ ਜਦੋਂ ਉਹਨੇ ਬਾਤ ਆਖੀ ਨਾ, ਮੈਂ ਪੜਿਆ ਇਹਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ, ਤੇ ਜਲਦੀ ਨਾਲ ਆਉਂਦਾ ਹੈ, ਵੱਲਾਹ ਇੰਨੀ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾਹ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾਹ ਵਾ ਇਨਕ ਰਸੂਲੁਲਲਾਹ, ਮੈਂ ਗਵਾਹੀ ਦੇ ਰਿਹਾ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਸਿਵਾ ਇਲਾਹ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਤੇਰੇ ਸਿਵਾ ਆਖਰ ਜ਼ਮਾ ਪੈਗੰਬਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾਹ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਪੜ ਲਿਆ। ਤੇ ਉਹ ਯਹੂਦੀ ਲੜਕਾ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ। ਹਜ਼ੂਰ ਜੋਸ਼ ਦੇ ਨਾਲ ਉੱਠੇ, ਸਿਆਪਾ ਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ, ਸਿਆਪਾ ਇਹਦੇ ਬਾਪ ਨੂੰ ਇਹਦੇ ਸਰਾਣੇ ਪਿੱਛੇ ਹਟਾ ਦਿਓ, ਇਹ ਤੁਹਾਡਾ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਬਣ ਗਿਆ ਤੇ ਇਹਦੇ ਵਾਰਸ ਤੁਸੀਂ ਬਣ ਜਾਓ। ਹੈ ਨਾ ਰਹਿਮਤੁਲ ਆਲਮੀਨ, ਇਹ ਉਹ ਪਿਆਰਾ ਪੈਗੰਬਰ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਦਾ, ਸਹਾਬਾਂ ਦਾ ਲਸ਼ਕਰ, ਮੁਜਾਹਿਦੀਨ ਦਾ ਲਸ਼ਕਰ, ਰੋਮ ਦੇ ਸਮੁੰਦਰ ਨੂੰ ਚੀਰ ਕੇ ਪਾਰ ਹੋ ਗਿਆ। ਇੱਕ ਸਿਆਬੀ ਸਫੇ ਹਜ਼ਰਤ ਸਫੇ ਨਾ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਏ, ਵੇਖਿਆ ਕਸ਼ਤੀ ਟੁੱਟ ਫੁੱਟ ਗਈ ਹੈ, ਇੱਕ ਤਖਤੇ ਤੇ ਬੈਠ ਗਏ, ਕਸ਼ਤੀ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ ਉਹ ਤਖਤੇ ਨੇ ਪਾਰ ਲਾ ਦਿੱਤਾ, ਅੱਲਾ ਨੇ ਸਮੁੰਦਰੋਂ ਪਾਰ ਕਰ ਦਿੱਤਾ। ਜਦੋਂ ਗਏ ਅੱਗੇ ਸ਼ੇਰ ਆ ਗਿਆ, ਬੜੇ ਜੋਸ਼ ਤੇ ਰੋਹ ਦੇ ਨਾਲ ਸ਼ੇਰ ਲਲਕਾਰੇ ਮਾਰਦਾ ਆਉਂਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਸਫੀਨਾ ਨੇ ਵੇਖਿਆ, ਜੇ ਮੈਂ ਸਮੁੰਦਰ ਪਾਰ ਕਰ ਲਿਆ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਨਜਾਤ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ, ਤੇ ਹੁਣ ਜੰਗਲ ਦਾ ਸ਼ੇਰ ਆ ਗਿਆ ਦੇ ਕੋਲੋਂ ਮੈਂ ਬਚ ਸਕਾ ਕੇ ਨਾ, ਸ਼ੇਰ ਦੌੜ ਕੇ ਆਇਆ ਤੇ ਹਜ਼ਰਤ ਸਫੀਨਾ ਖੜੇ ਹੋ ਗਏ, ਕਹਿਣ ਲੱਗੇ, ਸ਼ੇਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਅੱਖਾਂ ਪਾ ਕੇ ਆਂਦੇ ਨੇ, ਅੰਤ ਅਸਾਦੁਲ ਬਰੇ ਵਾਨ ਮੌਲਾ ਰਸੂਲੁਲਲਾਹ। ਉਹ ਜੰਗਲ ਦੀਆਂ ਸ਼ੇਰਾ ਹੋਸ਼ ਨਾ ਲਾਏ, ਜੇ ਤੂੰ ਜੰਗਲ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਸ਼ੇਰ ਏ ਤੇ ਮੈਂ ਰਸੂਲੁਲਲਾਹ ਦਾ ਗੁਲਾਮ ਆ। ਆਂਦਨੇ ਮੈਂ ਜਦੋਂ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਿਆ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਸ਼ੇਰ ਨੇ ਵੀ ਗਰਦਨ ਚੁਕਾ ਦਿੱਤੀ। ਹਾਏ ਮੁਸਲਮਾਨ, ਅੱਜ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਹਦੀਸਾਂ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬਿਆਨ ਹੋਣ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਫਰਮਾਨ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆਏ, ਹਜ਼ੂਰ ਦੇ ਕਲਮਾਤ ਤੋਂ ਇਹ ਬਾਤ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਹੋਣ, ਤੇਰੀ ਗਰਦਨ ਖਮ ਨਾ ਹੋਵੇ, ਤੇਰੀ ਗਰਦਨ ਚੁਕੇ ਨਾ, ਇਹ ਦਰਿੰਦਾ ਖੜਾ ਹੈ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਤੇ ਆਪਣੀ ਗਰਦਨ ਚੁਕਾ ਕੇ ਤੇ ਖਾਦਮ ਬਣ ਗਿਆ। ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਲਸ਼ਕਰ ਮੁਜਾਹਿਦੀਨ ਦਾ ਗਿਆ ਅਫਰੀਕਾ ਦੇ ਜੰਗਲਾਤ ਵਿੱਚ। ਆਂਦੇ ਨੇ ਅਸੀਂ ਜਦੋਂ ਗਏ ਉਸ ਜੰਗਲ ਵਿੱਚ ਬੜੇ ਬੜੇ ਦਰਿੰਦੇ ਨਜ਼ਰ ਆਏ, ਲੂੰਬੜੀਆਂ, ਸ਼ੇਰ, ਦਰਿੰਦੇ, ਭੇੜੀਏ, ਬੜੇ ਬੜੇ ਜ਼ਹਿਰੀਲੇ ਜਾਨਵਰ ਉਸ ਅਫਰੀਕਾ ਦੇ ਜੰਗਲ ਦੀ